لېكسىيەنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن سىلەرگە 2022-يىل 3-ئاينىڭ 28-كۈنى. يۇقىرىقى لېكسىيەنىڭ داۋامى. مەسىلەن، نېمە دەيدۇ؟ ئاجايىپ غارايىپ قىلىۋەتمەسلىك كېرەك. زەنجىرلەنگەن ئايالغا ئوخشاش دېلو. مۇشۇلارنىڭ ھەممىسىنى ئوچۇق ئاشكارا مۇھاكىمە قىلىپ، ئوچۇق ئاشكارا ھالدا جەمئىيەت ئالدىدا ئادىل بىر تەرەپ قىلىشىمىز لازىم. بۇ تەلەپ قالتىس تەلەپكىنە، ۋەتەنداش. قىلىشىمىز لازىم. بەشىنچى، بۆرە مەسەللىك دىپلوماتىك سىياسەتلەرگە قارشى تۇرىمىز. ئامېرىكىغا پۈتۈنلەي ئېغىپ كېتىشكىمۇ قارشى تۇرىمىز. رۇسىيەنىڭ تاجاۋۇزچىلىق ھەرىكەتلىرىگە قەتئىي قارشى تۇرىمىز. پۇرسەتنى چىڭ تۇتۇپ، غەرب دۆلەتلىرى بىلەن بولغان مۇناسىۋەتلەرنى ياخشىلىشىمىز كېرەك. دېڭ شياۋپىڭ، چەن چيېچىن دېگەن گەپلەر ئېسىڭلاردا بولسۇن. رۇسىيە جۇڭگو كومپارتىيەسىگە ئەبەدىي تەھدىتتۇر. رۇسىيەلىكلەرگە ئىشەنگىلى بولمايدۇ. رۇسىيەلىكلەر بىلەن ئالاقە مۇناسىۋەتتە بولساڭمۇ بولمايدۇ. پۇرسەتتىن مۇداپىئە كۆرگۈدەك، ياق، كەچۈرۈڭلار، كەچۈرۈڭلار. بۆرىدىن مۇداپىئە كۆرگەندەك، رۇسىيەلىكتىن مۇداپىئە كۆرۈشۈڭ لازىم. بىز رۇسىيە بىلەن ھەر يىلى ئېلىپ بېرىۋاتقان 100 مىليارد دوللارلىق سودا تىجارەتنى دەپ، غەرب دۆلەتلىرى بىلەن ئېلىپ بېرىۋاتقان 1 تىرىليون 700 مىليارد دوللارلىق سودا تىجارەتتىن قۇرۇق قالمايلى. ھەم رۇسىيەنىڭ قوشنا ئەللەرگە تاجاۋۇز قىلىشىغىمۇ يول قويمايلى. ئەينى چاغدا سوۋېتلەر چېخسلوۋاكىيەگە ۋە ئافغانىستانغا تاجاۋۇز قىلغاندا قارشى تۇرغان ئىدۇق. قارشى تۇرغان ئىدۇق. ھازىر شىنجاڭدا، يەنە مۇستەملىكە ئۇيغۇرىستاندا يەنە بىر نەچچە ئون مىڭ ئورۇسلار ياشاۋاتىدۇ. رۇسىيەلىكلەرنىڭ ئوخشاش قېرىنداشلارنى قوغداش باھانىسىدا جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئىچكى ئىشلىرىغا ئارىلىشىشنىڭ ئالدىنى ئېلىشىمىز لازىم. رۇسىيە ئۆزىنىڭ قېرىنداش ئادەملىرىنى قوغداش نامىدا جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئىچكى ئىشلىرىغا ئارىلىشىشنىڭ ئالدىنى ئېلىشىمىز لازىم. بەلكى رۇسىيە بىلەن تۈزۈلگەن بارلىق كېلىشىملەرنى ئوچۇق ئاشكارا مۇھاكىمە قىلىشىمىز كېرەك. ما گەپ كاتتا گەپ ئىكەنتۇق. ئەگەر جورۇڭجى دېگەن بولسىدۇ، جورۇڭجى دېمىسىمۇ، مانا رۇسىيە بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدىكى كېلىشىم ھۆججەتلەرنى ئاشكارا مۇھاكىمە، مۇنازىرە قىلىشىمىز لازىم. بۇ قالتىس گەپ ئىكەنتۇق، مانا ماۋۇ يارايدىغان گەپ ئىكەن، ۋەتەنداش. مۇھاكىمە قىلىشىمىز كېرەك. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن بولغان شەخس دوستلۇقنى دۆلەت مەنپەئەتىنىڭ ئورنىغا قويماسلىقىمىز كېرەك. ئالتىنچى، ئەخلاق بىلەن دۆلەت باشقۇرۇشىمىز لازىم. غەيرىي ئەخلاق بىلەن دۆلەت باشقۇرماسلىقىمىز، گۇرۇھۋازلىق بىلەن دۆلەت باشقۇرماسلىقىمىز كېرەك. يەتتىنچى، شەخسكە چوقۇنۇشقا قارشى تۇرىمىز. كوللېكتىپ رەھبەرلىكتە چىڭ تۇرىمىز. ھەقىقىي، ۋاي، كەچۈرۈڭلار، ھوقۇق باقۋەندىلىكىگە قارشى تۇرىمىز. سەككىزىنچى، 20-قۇرۇلتايغا تەييارلىق قىلىش خىزمىتىگە ھازىرقى رەھبەرلىك قاتلىمى بىلەن پېنسىيەگە چىققان رەھبەرلىك قاتلىمى ئورتاق رىياسەتچىلىك قىلىشى لازىم. مەسىلەن، بۇ توغرىدا خۇ جىنتاۋ، زېڭ چىڭخۇڭ، ۋاڭ ياڭ ئۈچ نەپەر كىشى 20-قۇرۇلتاينىڭ تەييارلىق خىزمەتلىرىنى ئىشلىشى لازىم. توققۇزىنچى، راست سۆزلەش، جۈرئەتلىك سۆزلەشنى تەشەببۇس قىلىشىمىز لازىم. بۇ جۇڭگونىڭ ئەنئەنىسىدە يوق نەرسىنى قانداق تەشەببۇس قىلىش، ئەپەندىم؟ راست سۆزلەش، راست سۆزلەش، جۈرئەتلىك بولۇش، بۇ جۇڭگو دېگەن دۆلەتنىڭ ئەنئەنىسىدە يوق، ئەخلاق ئەنئەنىسىدە يوق، مەدەنىيەت ئەنئەنىسىدە يوق. بۇنى قانداق تەشەببۇس قىلىش؟ بۇ تازا ئاقماي قاپتۇ. يېزىلغان خەتتە جورۇڭجى ھېساب ئېلىشتىن قورقمايدۇ. بىر تەرەپ قىلىشتىن قورقمايدۇ. ئېپى ئەۋلادىغا زىيان-زەخمەت يېتىشتىن قورقمايدۇ. گەپ بولسا قىلىۋېرىدۇ. پارتىيەنىڭ مەنپەئەتىنى قوغدايدۇ. ئىسلاھات، ئېچىۋېتىشنى قوغدايدۇ. بۇ مېنىڭ ئىككىنى قوغدىشىمدۇر دەپ يېزىلغان. ئەمدىلىكتە يەنە بىر خەۋەر، ۋەزىيەت ئىنتايىن ئېغىر. جۇڭگو ئىقتىسادى ئومۇميۈزلۈك يامانلىشىشقا قاراپ يۈزلەندى. ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 26-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. يېسىن ھاۋالە مەبلەغ شىركىتى 26-كۈنى مۇنداق كۆرسەتتى. جۇڭگو ئىقتىسادى 2020-يىلنىڭ بېشىدا يۇقۇملۇق ۋىرۇسنىڭ زەربىسىگە ئۇچراپ، چېكىنىشكە باشلىدى. ئامېرىكا ئاۋازى مۇنداق خەۋەر قىلدى. يېسىن ھاۋالە مەبلەغ شىركىتى ۋە ئىقتىسادشۇناس لۇ تىڭنى ئۆز ئىچىگە ئالغان بىر نەچچە نەپەر مۇتەخەسسىس ئېلان قىلغان بىر پارچە ئاخباراتتا مۇنداق كۆرسىتىلدى. بۇ يىل بىرىنچى پەسىلدە جۇڭگو ئىقتىسادىنىڭ تەرەققىياتى ئاستىلاپ كەتتى. ئىككىنچى پەسىلدە بولسا تېخىمۇ يامانلىشىدۇ. بۇ ئىقتىسادشۇناسلار مۇنداق ھېسابلىدى. 3-ئايدىن باشلاپ جۇڭگودا ئىقتىساد ئومۇميۈزلۈك يامانلىشىپ كېتىدۇ. ۋال كوچىسى گېزىتى مۇنداق كۆرسەتتى. جۇڭگوغا مەبلەغ سالغۇچىلار ھازىر جۇڭگودا پاي چەكلىرىنى سېتىشقا باشلىدى. ئەمدى ما ئاخىر خەۋەر، ئەمدى ئادەتتە سىلەرگە يەتكۈزۈۋاتقان خەۋەرلەر لېكسىيەلەر قاتارىدىكىسى. ئەمدى ئاۋۇ ۋال كوچىسىدا ئېلان قىلىنغانلىقى ئۈچۈن دەپ مەن تەييارلاپ كەلدىم. مەن بۇ مەسىلىدە يەنە جۇڭگو مەسىلىسىدە ۋال كوچىسى گېزىتىنىڭ يالغان سۆزلىشىگە ئىشەنمەيمەن. ھازىر جورۇڭجى بۇ خەتنى يازدى دېگەندە، باشتا ئېيتقاندەك ھېلىقى ئوچۇق ئاشكارا مۇستەبىت ھاكىمىيەتكە قارشى تۇرالايدىغان رەھبەرنىڭ جۇڭگودا چىقىشى بەك ئاز ئۇچرايدىغان ئىش. 70 يىل ئىچىدە، لىن بياۋ ۋەقەسى ئوتتۇرىغا چىقتى، فېڭ دېخۇەي ۋەقەسى ئوتتۇرىغا چىقتى. ئىككى ۋەقە. ئەمدى كېيىنكىلەر بۇ ھۆكۈمەتكە ياكى بۇنىڭغا قارشى تۇرغان ئەمەس، مەسىلەن، تۆت كىشىلىك گۇرۇھ دېگەنلەر. ئەمدى ھاكىمىيەت ئالماشتۇرىدىغان ۋاقىت يۈز بەرگەن پەۋقۇلئاددە ئەھۋاللار دېسىڭىز بولىدۇ ئۇنى. بىۋاسىتە قارشى تۇردى دەپ ئەيىبلەنگەن كىشىلەر ئەنە شۇ. ئەمدى گاۋ گاڭراۋ سۇشى بۇ 50-يىللاردىكى. 50-يىللاردىكى.